میݙی عادت کائنی میں ٻئی ڳالھ کراں، جتی دیر انشاءاللہ ٻاہساں قرآن تے حدیث سݨیساں۔ میݙے سوہݨے نبی نے کیا فرمائے؟ أتدرون ما هذا؟ ڄاݨدے وے جو میں لکڑی جو پوڑے نے کیا کیتے؟ صحابہ نے فرمایا، الله ورسوله أعلم، اللہ تے اوندا رسول خوب ڄاݨدے۔ سوہݨا تساں آپ ݙساؤ چا۔ آپ نے فرمایا، اے جیڑھی میں لکڑ پوڑی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا؟ فقال هذا الإنسان، اے کون ہے؟ انسان ہے۔ آکھو جی کون ہے؟ انسان۔ وهذا الأجل، اے نال والی لکڑ ہے کون ہے؟ موت ہے۔ کیا ہے بھائی؟ موت ہے۔ وآخر أبدا، او جیڑھی پرے لکڑ پوڑی نی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او کیا ہے؟ وهذا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، أمل۔ ہک ہے عین نال عمل، ٻیا ہے الف نال امل۔ علماء ڄاݨدن، امل دا معنی تھیندے لمبیاں امیداں۔ کیا ہے بھائی؟ لمبیاں امیداں۔ آپ نے فرمایا، ہݨ اے پہلا انسان، ݙوجھی موت، او لمبیاں امیداں۔ نبی سئیں فرمایا، اے انسان فیتعاطی الامل، اے لمبیاں امیدیں دے پچھوں پے ویسی۔ اے آکھسی، میکوں مکان میں بݨاواں، میں ٻالیں دیاں شادیاں کراں، میں فلاݨا وکھا گھن گھناں، فلاݨی اے کم کر گھناں۔ اے انہیں چیزیں دے اندر پے ویسی۔ فلحقہ الاجل، ایکوں موت آ ویسی۔ کیا آ ویسی؟ موت آ ویسی۔ کہیں کوں ݙٹھے وے یا کیا ڳالھیں پوریاں تھیاں ہوون؟ کہیں دیاں پوریاں نہیں تھیاں، بڑیاں لمبیاں امیداں ہوندیاں۔ ہائے ہائے۔ سوہݨے نبی دا فرمان، آپ نے فرمایا، اذا مات المیت، جیڑھے ویلے بندہ فوت تھیندے، قالت الملائکہ، فرشتے آکھدن، ما قدم، کیا چاتی ویندے؟ کیا چاتی ویندے؟ تیݙے پلے کیا ہے؟ قالوا ابن آدم ما خلف، ابن آدم آکھدے، میݙے پلے کشا کائنی، جیڑھا کجھ ہے پچھتے چھوڑی وینداں۔ ایمان نال ڳالھ ایویں ہے، میں ہک جا تے ڳیاں، جماعت نال ڳیاں، جیڑھے ویلے میں اتھاں پہنچاں، میکوں سݙ ڳئن، مول صاحب ہک بندہ ہے، بیمار ہے، ایندے اتے سورہ یاسین پڑھ۔ میں سورہ یاسین پڑھی ہے، اللہ دی قسم میں اپݨے اکھیں دا نظارہ ݙسیندا ٻیٹھاں، جوان ایویں روندا پئے، سکرات لڳی ہوئی ہے، ایویں سر تلے ایݙوں ڄنگھین، ادھ آلا پاسا اتے اٹھی ویندے، ولا تلے ڈھاندے، ایویں اکھیں چوں ہنجو ہن۔ میں سورہ یاسین پڑھی ہے، میݙے قدرتی مکاوݨا بندہ مر ڳئے۔ آکھو میݙے سوہݨے نبی دا فرمان سچا ہے۔ اچھا، ٹائم تہاݙا تھیوݨ والا ہوسی، میکوں ݙسا ݙیوے۔ ٹھیک ہے ٹائم؟ نہ، حالی رہندا پیا۔ ماشاءاللہ، پڑھو جی، پڑھو۔ پڑھو۔ کیا آہدے پئے ہاسے؟ ہاں، میں اوں بندے کوں ݙٹھے، او ایویں چٻدے ول تلے ڈھاندے، ایݙوں اکھیں چوں ہنجو ہن۔ او خدا دا کرݨا، میݙے سوہݨے نبی دا فرمان ہے، اگر بچݨا ہوسی یاسین نال بچ ویسی، اگر ایں مرݨا ہوسی تاں مر ویسی۔ او بندے تے میں پڑھی ہے، بندہ ٹر ڳئے، او پتہ لڳے گھر دے وچ خوشیاں تے ایویں ہن، مٹھائیاں تقسیم۔ میں پچھے، یار بندے مرݨ تے بندے روندن، تساں مٹھائیاں تقسیم؟ انہیں آکھے، سئیں مول صاحب، 3 سال کولوں ایکوں سکرات ہئی، مر نہ سڳدا پیا، تساں پڑھے بندہ۔ میݙا سوہݨا، وݙا اوکھا منظر ہے۔ قالوا ابن آدم ما خلف، فرشتے آہدن، کیا چائی ویندیں؟ آہدے، میݙے پلے کشا کائنی، میں خالی ویندا پیاں۔ بھئی ہک حدیث سݨاواں، میݙے سوہݨے نبی دا فرمان، ما طلعت الشمس الا وبجنبیہا، اے سورج جیڑھے ویلے طلوع تھیندے، ایندے پہلو دے اندر ہک سڄوں تے ٻیا کھٻوں، ݙو فرشتے کھڑ تے کیا آہدن؟ یا ایھا الناس، اے لوگو، او مونڈکے والے، او رلہالی والے، سارے سݨ گھنو۔ ہلموا الی ربکم، تساں اگر دوڑ لاوݨی ہے تاں رب دو دوڑ لاؤ۔ کیدو دوڑ لاؤ؟ رب دو دوڑ لاؤ۔ ما قل وکفی خیر مما کثر والہی۔ تھوڑا ہووے تے کافی تھی ونڄے، تہاݙے واسطے بہتر ہے۔ زیادہ ہووے تے اللہ دی یاد کولوں غافل کر ݙیوے، ایکوں اتنا کٹھا نہ کراہے۔ زیادہ ہووے، ݙیکھو آکھو جیڑھے مال زیادہ، نماز چھٹ ویسا، جیڑھے ویلے اولاد زیادہ، ہوں ویلے تیرے کولوں نماز چھٹ ویسا، اللہ دا فرمان چھٹ ویسا۔ ألهاكم التكاثر حتى زرتم المقابر۔ اللہ پاک فرمیندے، او مال دی چاہت نے، مال دی زیادتی نے تہاکوں غافل کر ݙتے، حتیٰ کہ تساں قبریں چ ونڄ پئے وے۔ ہائے ہائے کرینے، ہو ہو کرینے، قبریں چ وڑ ڳئے وے۔ میرے سوہݨے نبی دا فرمان، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، إن أخوف ما أتخوف على أمتي، میکوں اپݨی امت تے ݙو خوف ہن۔ کیڑھے کیڑھے؟ الهوى وطول الأمل، ہک تاں میری امت خواہشات وچ پئے ویسی، ٻیا میری امت لمبے امیدیں وچ پئے ویسی۔ توجہ ہے؟ کتنی چیزیں وچ پئے ویسی؟ ہک خواہشات وچ پئے ویسی، ٻیا لمبے امیدیں وچ پئے ویسی۔ آپ نے فرمایا، أما الهوى فيصد عن الحق، خواہشات جیڑھن حق کول روک ݙیسن، وأما طول الأمل فينسي الآخرة، اگر لمبے امیدیں وچ پئے ویسیں، آخرت کوں بھل ویسیں۔ میرے سوہݨے نبی دا فرمان سݨ چا، آپ نے فرمایا، يا أيها الناس، اے لوگو، إن الدنيا عرض عابر، دنیا ہک وقتی ٹائم ہی وے، تھوڑا جیہاں ٹائم ہی وے۔ فرمایا، يأكل منها البر والفاجر، ایندے اندر نیک ہی کھاندا پئے، برا ہی کھاندا پئے۔ ایویں ہے یا کائنا؟ نہیں پتہ لڳدا اے نیک ہے، نہیں پتہ لڳدا اے برا ہے۔ فرمایا، وإن الآخرة وعد صادق، آخرت دا وعدہ سچا ہی وے۔ يحكم فيها مالك، اللہ فیصلے کریسی۔ يحق فيها الحق، حق والے کوں حق ملسی۔ ويبطل فيها الباطل، باطل والے کوں باطل ملسی۔ ہیں واسطے سوہݨے نبی نے فرمایا، آخرت دی تیاری کرو۔ سوہݨے نبی آخری ہک ݙو حدیثاں سݨے نا چھوٹے جیہاں۔ تے میرے سوہݨے نبی دا فرمان ہے، أعمار أمتي ما بين 60 إلى 70، میری امت دی عمر ٹوٹل 60 توں 70 سال ہے۔ کتنی سال ہے؟ 60 توں 70 سال۔ وأقلهم من يجوز ذلك، ٻہوں گھٹ ہن جیڑھے ایندے کولوں اڳتے ٹپ ویندن۔ اکثر عمر امت میرے سوہݨے نبی نے کیا فرمائی ہے؟ 60 توں 70 سال دے درمیان ہے۔ میرا سوہݨا نبی وی 63 سال۔ ماشاءاللہ۔ آکھو ایویں ہے یا کائنا؟ 63 سال، بس اوں توں بعد ختم۔ اگر تہاݙی 70 سال دے بعد تھیندی ہے عمر، ول اوندا فائدہ ہے کوئی؟ ہر ویلے آہدے، مول صاحبا صلوات رکھیں، میری کنڈ اچ درد ہے۔ اوئے مول صاحبا میں ٹر نہیں سڳدا۔ مول صاحبا میرے گوݙے پکڑے کن۔ اوئے توں 60، 70 سال دے بعد ہوں کہیں کم دا کائنی، ریٹائر تھی ڳئیں۔ اصل تیری عمر، میرے سوہݨے نبی نے فرمائے، 60 توں 70 سال ہے۔ ہیندے وچ اللہ کوں ناراض کر تے بندہ ونڄے، کتنا افسوس دی ڳالھ ہے۔ اوئے ہیندے وچ تہاکوں حساب کر تے ݙساواں، 60 سال تیری عمر ہے، 60 سال دے وچ 30 سال توں ستا ہی، 30 سال دے وچ توں اپݨی کیا کیتے؟ شادیاں کیتے نہیں۔ 30 سال دے وچ توں کیا کیتے؟ اپݨے نمازاں پڑھی نہیں۔ ہیندے وچ اللہ کوں ناراض کر تے ڳئی پیا۔ 30 سال دے وچ۔ آکھو 60 سال جو ہے، 30 سال ستے وے کائنا؟ ایویں ہے کائنا؟ او گرمی کوں دوپہرے کوں سمدے 3 گھنٹے اور رلا چا، ول تاں کسے نہیں پئی سی، 25 سال بݨ سی۔ تے 25 سال وچ میرا اللہ ناراض تھی ونڄے، کیا افسوس دی ڳالھ ہے۔ ہیں واسطے میں تہاکوں آہدا پیاں، میرے سوہݨے نبی دا فرمان ہے، عمر تھوڑی ہے۔ او تساں سݨدے وے، بنی اسرائیل دی عورت ہے، اپݨے پیغمبر کولوں، سئیں میرے ٻال جلدی مر ویندن، دعا کرو، اے اللہ سئیں دی عمر لمبی بݨاوے۔ آکھے کتنی ݙیہاڑے بعد مردن؟ اوں آکھے سئیں 300 سال بعد۔ اوں آکھے بھولی، ہک ایسی امت آسی جیندی 60، 70 سال عمر ٹوٹل ہوسی، ہاں ہی نہ کیتے سی۔ اچھا، اچھا، او اے ݙساؤ، ہاں، جوان ہی تھیسن؟ اوں آکھے جوان ہی تھیسن۔ اوں آکھے شادیاں ہی کرن؟ اوں آکھے شادیاں ہی کریسن، پکے مکان بݨیسن، ہمیشہ رہݨ واسطے۔ اوں آکھے اگر میں ہوں امت اچ ہوواں ہا، میں اپݨی ساری زندگی ہک سجدے اچ گزار ݙیواں ہا۔ ساݙے کولوں تاں ٹائم ہی کائنی، اݙوں اذان ݙیندا کھڑے، ایݙوں توں ٹی وی ݙیہدا ٻیٹھے۔ ہائے، ہائے، ہائے۔ شرم تے حیا مک ڳئی ہے۔ میرے سوہݨے نبی فرماون، جعلت قرۃ عینی فی الصلاۃ، نماز دے اندر میں نبی دی اکھیں دی ٹھنڈک ہے۔ توں انگریز کوں خوش کیتی ٻیٹھیں، تیکوں کرکٹ کولوں فرصت نہیں تھیندی، کرکٹ ݙیہدا ٻیٹھیں، ٹی وی دے اتے رش لڳا ٻیٹھے، مگر میرے اللہ دا حکم آندا کھڑے، تیکوں پتہ ہی کائنی۔ میرے سوہݨے نبی نے فرمائے، من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جئیں ڄاݨ ٻجھ تے نماز چھوڑی ہے، کافر تھی ڳئے۔ ٻئی حدیث، میݙے سوہݨے نبی دا فرمان ہے، آپ نے فرمایا، الکفر والنفاق من سمع منادی اللہ، او بندہ کافر ہے، منافق ہے، جیڑھا اذان سݨدے، فرمایا، فلا یجیبہ، نماز نہیں پڑھدا، اے بندہ کافر ہی ہے، منافق ہی ہے۔ میݙے سوہݨے نبی دا فرمان، آپ نے فرمایا، لا سهم فی الاسلام لمن لا صلاۃ لہ، جیڑھا نماز نہیں پڑھدا، اے مسلمان دے ہے ہی کائنی، ایندا اسلام وچ کوئی حصہ کوئی نہیں۔ میݙے سوہݨے نبی دا فرمان آخری سݨاواں، نبی سئیں فرمائے، من ترک الصلاۃ حتی مضی وقتها، جیں نماز پڑھی ہے، نماز پڑھی سی، قضا کر تے پڑھی سی، ثم قضی عذب فی النار حقبا، فرمائے اوکوں کئی حقب جہنم وچ سٹا ویسی۔ ہک حقب دی مقدار نبی سئیں فرمائے، والحقب 80 سنۃ، 80 سال دا ہیوے، والسنۃ 360 یوما، ہک سال 360 ݙیہاڑے دا ہے، وکل یوم کان مقدارہ 1000 سنۃ، قیامت والا ݙیہاڑا 1000 سال دے برابر ہیوے۔ فرمائے کہ 2 کروڑ 88 لکھ سال جہنم دا ٹٻہ، جیں ہک نماز قضا کر ݙتی ہے۔ تے آکھو میݙے نبی دا فرمان سچا، آکھو سچا ہے یا نہ؟ اوئے جنت تے ویسوں، سوہݨے نبی شفاعت ہی کریسن، ویسوں۔ لیکن اے اگر ٹٻے آ ونڄن، میݙے سوہݨے نبی دا فرمان تاں سچا ہے۔ کھلے کھا کے جنت وچ ڳیوسے تاں کیا مزہ آیا؟ مزہ تاں ایویں ہے جو میݙا سوہݨا نبی پہلے پہلے ساکوں گھن ونڄے۔ دعا کرو اللہ پاک ساکوں اپݨے پیارے نبی دے جھنڈے تلے کھڑا فرماوے۔ اللہ پاک تہاݙا ساݙا ساریں دا خاتمہ ایمان تے کرے۔ ایویں ہے یا کائنا؟ اللہ پاک جتی ٻیٹھے وے ساریں کوں پنج وقت دے نمازی بݨاوے۔ اللہ پاک ساݙی اولاد کوں نیک بݨاوے۔ اللہ پاک جیڑھے جتی آئے ٻیٹھے، جیڑھے